هنجينيكا بديك ميرو دبي ازخ اللي رأس إسرائيل. אז אותי בלי אצל ישראל, של ראש מעלה. أنا خشون متوس ريشون أول متوس أتخانق لي أنا بقو لرأس إسرائيل. أنا أتريخ عليه داي. تم أطلع أخو عليه وداي. خاخو نخي يسقلي لرأس إسرائيل بيج دور. يخبرين. ישראל בר מנני לי לארץ ישראל. אז האחים הם יצחק, ישראל, משה ושי. לך כלים ליטווה. כלים איתווה לן אول בשלי וגאו, כולו bara מסמקי ועלוה. גזיבה כבזה עוד מנדילה גול كله جزي ومقلوي وقالوا قلبي ويني مليت ويزي كون زوني خالي وني مقلبي وقالوا بشلي وقاو تايلا قولي واش لخما قولي كنت اشتغي رخي لخما قولي تايلا لخما قولي ميوخات إذا قولي والي وما تقولي رش قاري أتاويش كمتري رخي قولي باللخما كي أتاويش ويش عازرة بيني تايلا בחוץ שהתלבש? לא, البيلة ايه قولي وعليه مدي ما خص مخيان خص دين تليني عليه بجودة يتخاو لخما كش متوي عليه ريشي وأتاوش كيف زبارة بإيلا كل ما كشي عليه قولي وعليه تيلا لخما زي اللخما أين وصيب لخما قول أخو عليه داي قولا خلوني عليه قولي وأنجي كله قال دقلي ويلو تأيلا كلها عازر قولي والي تأيلا أو جابت وشي إيلا لي إيلا كلهم كسلوا له خيلوا له يتوالوا بتارة زي نكرا طابون كذا بتارة كل الخمك قولي والي ريشة ودرني وصيبة خلق دوقة مسمقي والو جوان زان زين كم نبلي والو خبر ما بيشي والو بارمتي والو رش مندي صاروا خير خطري أرخي تائلة هذه כדי שזה יהיה כשר לפסח, כן. ורק לחיטה היו טוחנים. חיטד נושו תכנים עלו. לגזי והזוני. נושו תכנים עלו, כולה בערת מקלבי ועליה, התצפ עמס לה וגאו. מה זה, מה למה עמס? كل ما قلبي قالوا أتى عامس لو لا وجاو إذا برا أجاوي وجاو عامس برا خلك لي هذا الشيء مصيني ما قليبة كل قليبة كيبا سش عامس يتوجاو ليلة بساع بابا كي قريبة أجدا كي قريبة عليه أتى مطيا وشلاف أتى عليه بارتي ترى كمري بيعلو بارتون ترى وشي كمري بخم اتخمخي من ترى ما لاك بيت ما لالي الخون لالي لان خا من دخي متنا ولا لك لاك بيتون شدر خون ليروشلايم من لك لالي الخون מצרים من مصرايم لالي لان لك لاك بيتون زيتون ليروشلايم أنجينا كاكاوي وتعالى كنت منه خبيتا أو جاوتي من دي قولي والو مسكي برخي بريشاو بيشاو خمسة قولي ولا طريقة طي ده بخي على طشيلة لو مش لأني على قورا بختار طشيلة أجا طشيالو ده بخزي على أجا لخزي على زيو أغزي على دبي متانا ويلا خمن دي زوني لا خص ضراوي لا ين باري ويلا جبني ما خبيتها ويلو متانا شي منخنسو ويوتشير والله من ترى قولي والله خبيتها لك بيني كنت يا لك على خبيتها بيلو جزي دبي بابا كبرخ مديني دبي خبيتها بيتا بلختاويا אתה תפות קדוש, ותשילה ברך, דרני לגאו ביתקה. אז בבקי ברך הוא היה תגוי
איך קוראים? ים, תגוימה, דמה, תגוימה. כל זה טופה דרי וגר, תגידי את זה עקרבי, עקרבים, וברוך, לא תשן, כל הדברים האלה. כל זה תגוימה. היו אומרים כל כדי ברכה, ברוך הוא באבקה, בס באבקה. זהו, זה בא רדבינה בלי ועלה יביתה, באבקה יזלו לתרה, דבי זה פרטפואלה. פרטפואלה תגוימה. חיומה בסימן לחזלן גל גוימה. חיומה. חיומה לחזלן בסימן. ין בלענן נבלי ואלו. ין גנוויווה. ין דקענה כולו ג'מדי ואלו. אז בטח בכו, הר אוני, מה?